وزن 82 کیلو فرا رسید. دوستان عزیز برآمدن به قسمت فینالی. ظهورов حبیب جان مقابل حاجیف سهراب کشتین میگیرند. سهراب حاجیف بزرگ و فرد و پهلوان نامدار هستند، یکی در شهر دوشنبه و دیگری در ولایت سوخت. دو امتیاز، یک امتیاز برای ظهورов. دو امتیاز دیگر. دو امتیاز دیگر. مجموعی پنج بر 4. ظهورов اکنون حبیب جان از رقیب یک امتیاز فرق میکند. پنج بر 4 ظهورov در پیش است. برای سهراب حاجیف نصر نشد که امتیاز را بالا بردارد. فکر میکنم حساب 5 بر 4 در دور اول باقی میماند. حالا دوستان عزیز اکنون دور دویم شروع شد. حساب 5 بر 4 است. جداور باید حتما نظارت برد چون که بسیار حساب کم فرق کننده است. روی سهراب حاجیف هم امتیاز نوبتی 4 امتیاز می‌دهد. سهراب کوشش میکند که
پیروزی است و همین طریق ظهورف به قسمت فینالی می رود. به فینال می رود و رقیبی را برای جای سیم پشتی میگیرد. قسم دیگری در جفت نوبتی برای برآمدن به قسمت فینالی وزن 82 کیلو کوگانف عبدالله جان وزن 82 کیلو است. در وزن 82 کیلو رحمتوف جاسوربек مقابل عبدالحیف عزیز جان مبارزه میبرند. رحمتوف جاسوربek از کنار سرخ و عبدالحیف عزیز جان برای برآمدن به قسمت فینالی در مقابل ظهورف کسی از این پهلوانا گشتی خواهد گرفت. هر دو از شهر دوشنبه هستند. اکنون فعال عبدالحیف عزیز جان است. حالا عزیز جان عبدالحیف امکان دارد که برای رقیب را سمت دیگر یا توپ دهد. قوا نمیرسد بفکرم. وقتی که برای جدا کرده بودن جمع بس می شود. از این خاطر دیاز نمیگیرد. از این جفت قابل ظهور فکر میکنم که مشکل است برآمدن. کسی که از این وزن غالب میبراید به قسمت فینالی وزن 82 کیلو خواهد رفت. سه بر صفر.
30 ثانیه دیگر از دوره اول باقی مانده است. بیان مسئولیت میدیم که باید اطراف چرخ زنم. سه بر صفر دوره اول جام باز شد. حالا دوستان عزیز اکنون دور دویم هم شروع شد. مبارزه برای به دست آوردن امتیاز در اینجا در دوره نوبتی. حرکت ها از هر دو جانب می شود. دو امتیاز. حساب 2 بر 3. حالا هنری هر دو نشان دادنشاند. برای به دست آوردن غالبیت مبارزه همان ادامه دارد دوستان عزیز و یکی از دیگر میخواهد که پیشرفت باشد. حرکت ها از هر دو جانب. هیچ کدام نمیتونه براسو چه نکپی از انا که کپ است. دوای کپیدگی از اخوات حساب تغییر نمی‌یابد. چند ثانیه دیگر باقی مانده است. چند ثانیه دیگر برای برآمدن عزیز جان عبدالحیف و قسمت فینالی قدم باقی مانده است و ثانیه ها نقش بازی میکند. در اینجا همچنین میتواند که جسوربک رحمتوف حساب را تغییر دهد در ثانیه هایی که کم باقی میماند. 2-1 جسوربک دعوا دارد که 2 امتیاز آورد. عزیز جان عبدالحیف باشد.
حالی میبینند. نظیف نظیف دوستانی عزیز، وزن 87 کیلو اولین نبرد میان یارزاده سید جعفر و شهریار رستم خان است. یارزاده سید جعفر از کنار سرخ و رقیبی و از کنار کبود. چهار شش امتیاز، حالا باز 8 پیروزی کامل برای یارزاده سید جعفر است. جفت دوم است که در وزن 87 کیلو در قسمت های چهار یک نهایی مبارزه میبرند. آدینزاده بهروز بر مقابل بردیل علیف جسور جان. بهروز از کنار سرخ، جسور جان بردیل علیف باشد از کنار کبود. نبرد را شروع کردند. در مبارزه در قسمت های چهار یک نهایی دور اول یارزاده سید جعفر غالب برآمد و این دومین جفت است.
بعد از این باز دو دیدار دیگر در وزن 87 کیلو برگزار می شود. بعداً از این بالا خواهیم رفت. 97 کیلو. حالا برای جسورجان بردیعلیف امکانیت دادند. ولی قواش نرسید. پس دوباره از جای برخیستند و گوشتین رو ادامه میدهند. دو امتیاز. حساب 3-0 با سود جسورجان بردیعلیف است. پهلوان سعودی پیش می رود. دوره اول هم نزدیک به جمع بسته شد. حالا دوستانی عزیز اکنون دومین دوره هم شروع شد. راند دومین ورزشکاران وزن 87 کیلو بهروز ودیناєв بر مقابل جسورجان بردیعلیف مبارزه دارند. اینجا بسیار حالت خوب توشه، اما با سودی بهروز ودیناєв جمع بست شد.
اکنون دوستان عزیز وزن 87 کیلو جفت جدید برآمد. فردوس رحمانوف بر مقابل سعید اسلامیدین اسلاموف مبارزه می‌برند. پهلوانان 87 کیلو هستند. بسیار هم حرکت ها. 4 امتیاز. حالتی نگاه داشتن در زمین. دوشه این پای هم ما در اینجا والیبیاد را میبینیم که بسیار هم در مهلت کوتاه‌ترین دومین نبرد است که پیش از مهلت جنببست می شود. اکنون دوستان عزیز می رویم با ادامه نبرد. یادرس می شویم که چمپیونات جمهوری تاجیکستان اوید با گشتن یونان و رومی بین کلانسالان است. حالا جفتی نوبتی می براید. میرزا سلطانوف از کنار سرخ بر مقابل حسن جان اسلاموف ولایت سوخت 87 کیلو. اینجا جفتی نوبتی برای برآمدن با مرحله نوبتی تلاش میکنند. یادرس میشویم که وزن 87 کیلو. حالا نبردها در این وزن است. از این پیش وزن 77 کیلو بود. وزن 88 کیلو خیلی زیاد است شماره ورزشکاران. قسمت های 4 یک نهایی برای برآمدن به قسمت های نیمه نهایی ادامه دارد. سعید جعفر یارزاده برآمد بود از این و قسمت نیمه نهایی بعداً سعید اسلامیدین اسلاموف هم با قسمت های نیمه نهایی برآمد و حالا
Mirzo Sultonov bu Hasanjon Islomov talosh dor. Novaron nazorат доранд ин набардро ва як имтиёз ва як бар як аст дар даври аввал. варқият хеле кам аст. Hasanjon Islomov hadya karda. Holati takrorot taqozo doran dar injo baroy bardofi oxiron mebinیم. است حسنجان اسلامov در حالت تکرار وقتی که اعتراض میکنند در مورد یک ورزشکار در حالت محق بودن نماینده یک خال برای رقیب اضافه میشد در حالت حق بودن پس امتیازش رو بگیره 4 برای یک دوره اول حماس شد. اکنون دوره دوم شروع شد. در دوره دوم برای میرزا سلطانوف خال مهمتر است از رقیب دیده باید اون فعالتر باشد. جزی نوبتی اجباری اندیشه بسیار اما نشان میدید از چون اکنون 5 رام نشان میدید. امتیاز دیگر 6 بر 1 پیش می رود حسنجان اسلاموف.
برای امتیاز این البته حالا کوشش را از جانب ورزشکار از کنار سرخ بود ولی برعکس حال شد. اسلام حسنجان اسلاموف غالیبیت را در دور دوم پیش از مهلت به دست آورد و غالب برآمد. وزن بالاتر وزن 97 کیلو می رویم دوستان عزیز. وزن است که در اینجا مصطفی کریموف بر مقابل عزیز جان ظریپوف کشتین میگیرند. مصطفی کریموف از کنار سر بر مقابل عزیز جان ظریپوف باشد از کنار کبوت. پهلوانانی سنگین وزن. کریموف با ظریپوف هر دو پهلوانی نامدار هستند در مکراس شهر دوشنبه. بارها کشتین گرفتند، هنر یکدیگر را خوب میدانند. و زین خاطر مبارزه میان آنها به قدر صورت میگیرد که از هنر یکدیگر با خبر که هستند مشکل است برای یکدیگر از خود کردن، اشتباه کردن. حالا اکنون مصطفی زمین خوب است و رقیب مصطفی را نمیتواند. عزیز جان ظریپوف بار دیگر زحمت برای ظریپوف هم است. ظریپوف هم سعی میکند تا اینکه امتیازی به دست آورده است را از دست ندهد.
4 امتیاز برای عزیزجان ظریفов. دوره اول جان مسعود با نتیجه 5-0. آنها برگشتند اکنون ادامه نبرد. برای مصطفی کریموف لازم است که حساب را تغییر دهد وگرنه رو به باخت است. ده بر دو. ده بر دو این غالبیت صاف است.
اکنون میرویم دوستان عزیز با تماشای جفت نوبتی. اینجا نوروز محکم و فاز کنار سرخ، سیاوش احمدزاده است کنار سرخ بر مقابل محمود ابوبکر مبارزه میبرد. 4 امتیاز دارد سیاوش. چهار بر 0 پیش می رود. وزن 97 کیلو است. وزن است که باید با این وزن پهلوانان من قد و قامت بلند داشته باشند. 4 امتیاز دیگر شاید. انجام است. برد احمدزاده سیاوش. حالا از پهلوانان سنگین وزن 97 کیلو جفت نوبتی نوروز محکم و برآمده است. فرقی نبرد می شود. خب دوستانی عزیز، اکنون اینجا جفت عوض می شود. نوروز محکم از کنار سرخ و سید احمد یعقوبوف از کنار کبود پشتین میگیرن.
4 امتیاز برای نوروز محکموف نماینده ولایت سوق هدیه‌کار داوری مرکز برای هنر شایسته‌اش و او 4-0 پیش می‌رود. یک امتیاز دیگر برای او. باز 2 امتیاز دیگر 7-0 پیش است. برای نوروز کافی است که 2 امتیاز دیگر را به دست بیارد و غالب شود. 2 امتیاز دیگر 9-2. این معنای 8-0 را دارد که غالبیت کامل را نوروز محکموف به دست آورد. اکنون دوستانی عزیز میرویم به رقابت نهایی وزن 97 کیلو در قسمت های 4-1 نهایی. ابر سعید احمدов بر مقابل بهروز تویچیف گشتین میگیرد. بهروزی که تویچیف را معرفی میکند، همون سلاله مراجعان تویچیف که ما در برای گفتیم. ببینید 4 زمین داشتن برای او مشکل نیست. توشه از همه شاید غالبیت بروقتر میباشد. با گذشت کمتر از 30 ثانیه برادر مراجعان تویچیف بهروز تویچیف غالبیت را به دست آورد.
اکنون وزن 60 کیلو دوستان عزیز قسمت های نیمه نهایی عبدالرحمن حسنов بر مقابل فیروزجان شریپов به میدان برآمدند. حسنов عبدالرحمن نامزد استاد ورزش جمهوری تاجیکستان است، جایزه‌دار آسیا است 2022 و نسبت به رقیب دستاوردهایش زیاد است. از کنار سرخ پشتین میگیرد. حالا فیروزجان شریپov باشد. از او کنار می رود. یک بر صفر است حساب و در قسمت های نیمه نهایی عبدالرحمن حسنов از رقیب هنرش فرق کننده است. خوبتر می درخشد و دویمو در حرکت از رقیب دیده بیشتر است. دویمو فیروزجان شریپov از رقیب میگریزد. قسمت های نیمه نهایی ادامه دارند دوستان عزیز. امتیاز نامتی 2 دوی دیگر 6 بر 0. یک امتیازی دو امتیازی دیگر برای عبدالرحمن حسنов لازم است و پیروزی خویش را استقبال می‌کند. تنفس می‌روند.
давраи дуюмро дуори майдон уштак мекашад ва паҳлавонон бошанд шурӯъ ба набард карданд. як ёзи дигар, як холи дигар кофӣ аст барои абдураҳмон ҳасанов. аллакай гузашт. ин ғолибияти абдураҳмон ҳасанов аст. Судья топ драйвс бест. меравем дӯстони азиз ба қисмати ниманиҳои вазни 60 кило. ҷуфти дуюм муҳаммад мирзоев бар муқобили асламҷон азизов мубориза мебарад. дар бораи асламҷон азизов маълумоти бештар дорем. шуморо дар чемпиони ноиб чемпиони тоҷикистон аст, осиё аст 2022. дар қораи осиё рақами 2 буд. дар мусобиқоти рейтинги мақоми 3-умро касб кард. дар бозиҳои исломиам ҷойи 3-умро касб кардааст. таҳти роҳбари Фарух Раҳмонов машқварзӣ мекунад. устоди варзиши дараҷаи байналмилалӣ шаҳри Душанбе аст. 2 имтиёз барои асламҷон азизов, 4 имтиёзи дигар, 6 бар 0. имтиёзи дигар агар ба даст биёрад, пас ғолиб аст азизов асламҷон. ин пирӯзӣ аст ва ба қисмати финал рафт. финалистҳо муайян шуданд. абдураҳмон ҳасанов бар муқобили асламҷон азизов дар вазни 60 кило куштӣ хоҳанд гирифт. ин дӯстони азиз вазни 67 кило аст. аз канори сурх Мобинҷон Ахмедов бар муқобили Сунатулло Абдуллоев. ҳар ду паҳлавон дар вазни 67 кило шаҳри Душанберо намояндагӣ мекунанд.
мубинҷон ахмедов аз осиё нишони биринҷӣ овардааст. устоди варзиши дараҷаи байналмилалӣ маҳсуб мешавад. чанд кара чемпиони ҷумҳурии тоҷикистон аст. ҷоизадори осиё соли 2020 маҳсуб мешавад. ва рақиби ӯ ислом абдулҳаев буд. ӯро шикаст дод ва бар муқобили сунатулло абдуллоев куштин мегирад. ҳоло ҳисоб 0-0 аст. касе аз ин паҳлавонон 4 имтиёз. чор бар 2. мубинҷон ахмедов 4 аст ва рақиб 2 аст. як бори дигар партофти агар хубро анҷом диҳад пас ин навбат қуввааш нарасид барои мубинҷон. абдуллоев ин навбат кӯшиш кард барои партофти рақиб муяссар нагардид ва як имтиёз дорад. 4-3. абдуллоев ҳам кӯшишаш барои ба даст овардани имтиёз аст. мубинҷон ахмедов таҷрибааш зиёд мебосад. аз ин хотир мубинӣ дорад 2 имтиёз ва барои самти дигар 2 имтиёзи дигар 8-3 мешавад. ҳисоб бештар дар ҳисоб мубинҷон ахмедов фаъол аст. такя ба ҳунари шоёни хеш дар мусобиқаҳои байналмилалӣ ӯро пешсаф мекунад. даст агар зери даст биёяд хубтар аст аз он ки болои даст. бинед дар ин ҷо сунатулло абдуллоев як бор дасти худро зери дасти рақиб гирифт ва имкон дошт. давраи аввал 8-3 ҷамъбаст хоҳад шуд ва давраи дуюм шояд ҳисобро тағйир диҳад. давраи дуюм ҳам шурӯъ шуд. дар давраи дуюм имтиёз аз мубинҷон дида барои сунатулло абдуллоев лозим аст.
ببینید دستان رقیب را قلف میاندازد و بعدا برای پرداختن تیازی نوبت 9-3 می شود. اگر تواند که یک بار دیگر رقیب را از میدان بیرون پس بیاد حساب است. اوه رقصی حال شد. چهار خال برای سنت الله عبداللهیف دادن. حساب را میتواند تغییر داد عبداللهیف. حساب را تغییر میداد. بارنو اکنون مبینجان احمدوف اچان که سو برابر میشه ولی سو بالا میرود مسئولی سنت الله عبداللهیف می شود. این فارغ بالی مبینجان احمدوف ببینید حساب را تغییر میدهد. برای سنت الله عبداللهیف یا برعکس اون برای مبینجان احمدوف بله برای سنت الله عبداللهیف حالا اکنون ثانیه های باقی 4 امتیاز. اینجا بالاخره این نبرد دیدنی شد با تناسب 1 خال در اینجا مبینجان احمدوف دست بلند شد. سنت الله عبداللهیف که اینقدر پیش میرفت یک دقیقه دیگر در تابلو نشان داد. شاید 1 دقیقه دیگر گشتین برای آنها پیشنهاد شود. گشتک داور و حرکت پهلوانان
یادرس میشه مبینجان احمدov بر مقابل سنت‌الله عبداللهیف گشتین میگیرند. دو پهلوانی که برای امتیاز نوبتی هر دو مبارزه دارند. الکی 10 ثانیه زیادتر گذشت شاید. مبینجان حالا امکان دارد. سی ثانیه دیگر در اختیار دارند. 30 ثانیه دیگر در اختیار دارند و این پرتاب 4 امتیاز است. و سنت‌الله عبداللهیف چالنج می‌پردازد به قلب دیگر. و غالبیت با سود سنت‌الله عبداللهیف از کنار کبود داده شد. وزن 67 کیلو سنت‌الله عبداللهیف اکنون به قسمت فینال رفت. پرتاب بسیار هم عالی بود. بسیار عالی. خب اکنون دوستان عزیز عبدالله سنت‌الله عبداللهیف به قسمت فینال رفت و مبینجان که دستاوردهایش خیلی زیاد بود در آسیا جای سیوم بود. استادی ورزشی درجه بین‌المللی بود. 2020 آسیا جای سیوم گرفته بود. چند کرته چمپیون جمهوری تاجیکستان از دست رقیب شکست خورد. خب اکنون باز برای سنت‌الله عبداللهیف هنوز هم نشان طلا دارد، چون که اکنون فیروز میرزا رجبوف همین نفری که روی نوار میبینید دوستان عزیز و هم بسیار دستاوردهای بلند دارد، چه در جهان جایزه دار است میان نورسان، چه در آسیا چمپیون آسیا است، چند کرات چمپیون جمهوری تاجیکستان است. در بازی های اسلامی مقام سوم را کسب کرده است. این پهلوانی که از کنار کبود میبراید فیروز میرزا رجبوف بر مقابل او امیر حمزه و معروف مبارزه میبرد. حالا این نبرد هم دیدنی از فکر میکنم. هر مسابقات هست بحث به بحث در مسابقات نمیشه 2 امتیاز، ولی بحث باید باشد که سردوار باشد 4 امتیاز دیگر، بحث باید باشد که 2 امتیاز دیگر. یعنی برد کاملا پیش از مهلت است برای فیروز میرزا رجبوف و بر مقابل سنت‌الله عبداللهیف میبرد به قسمت فینال. و باید در اینجا البته داور و سرداور دیگران کاری خود را برند و ورزشکار در میدان گشتین میگیرد، اما دخالت به کار داوران ندارند. وزن 67 کیلو دوستان عزیز جمع بست کردید. وزن 77 کیلو حالا پیشکشی ما خواهد شد.
حالا دوستان عزیز میرویم به نبرد نوبتی. وزن 77 کیلو است. راقف مصلح‌الدین مقابل جسور ایوبوف در این وزن برای برآمدن به قسمت فینالی تلاش میکنند. راقف مصلح‌الدین نفره بود که حیث سونیا سنج و جانب همین جفتی پیشتر در میدان بود. حالا اکنون باز لباسی وز کرد و برای برآمدن به قسمت فینالی با پهلوان سعودی گشتین میگیرد. اما حرکت های پهلوان سعودی که از کنار کبوت است خوب است. جسور رو ایوبوف رو در نظر دارم. دو امتیاز آورد. دو امتیاز دیگر. دو امتیاز دیگر. شش بر صفر می رود. جسور بسیار جسورانه و پیش می رود. در مبارزه خیلی فعال است. باز دو امتیاز دیگر این پیروزی کامل است. راقف مصلح‌الدین شکست می خورد و جسور ایوبوف جسورانه به قسمت فینالی می رود. اکنون دوستان عزیز نبرد وزن 77 کیلو جفت نوبتی برای راه یافتن به قسمت فینالی به میدان آورده است. کوگانوف عبدالله جان از ولایت ختلان یک بر مقابل پهلوان شهر دوشنبه عزیزبک شریف زاده استاد ورزش جمهوری تاجیکستان است و کوگانوف باشد نامزد به استاد ورزش جمهوری تاجیکستان است. عزیزبک آزادانه حریفش رو اول دو امتیاز بعد اردافت چرک. فکر میکنم برای عزیزبک شریف زاده شکست رقیب 100% آسان بود. عزیزبک شریف زاده با جسور ایوبوف در قسمت فینالی گشتین خواهد گرفت. قسمت های فینالی وزن 77 کیلو هم معین شدند. وزن 82 کیلو قسم فینالی معلوم است. وزن 120 کیلو میریم. وزن 120 کیلو حالا فکر میکنم برای منم
дар ҷои 120 кило навиштааст, лекин 87 кило бармегарданд. хуб, Иёров Саидҷаъфар аз канори сурх меояд пешопеш бар муқобили Беҳрӯз Одинаев аз шаҳри Душанбе. ду паҳлавоне ки ҳарду аз шаҳри Душанбе ҳастанд мубориза мебаранд барои баромадан ба қисмати финалӣ вазни 87 кило. Ёрзода Саидҷаъфар аз канори сурх бисёр хуб куштин гирифт давраҳои аввал. ҳарефашам аз ӯ камие надорад, баръакси ҳуд Беҳрӯз Одинаев як қадам аз рақиб пеш меравад. ҳарчанд ҷаҳду кӯшиш аз ҷониби Ёрзода Саидҷаъфар барои ба даст овардани имтиёзи навбатӣ имтиёз аст. Аввалин имтиёзро нагирифтааст, вале Беҳрӯз Одинаев кораш беҳтар аст, нисбат ба рақиб бо як имтиёз пештар меистад. ҳоло бо сабаби гурехтан аз рақиб Беҳрӯз Одинаев хоб меравад замин ва акнун имконият барои Саидҷаъфар аст. барои имтиёз пайдо, ду имтиёз. ду имтиёзи дигар. 7 як бори дигар агар тавонад пас. бале, ин ғолибияти комил аст. инҷо акнун ҳисоб 9-2 аст. бале, ин ғолибият аст, дигар ҳоҷат ба фикра ҳоҷат барои доштан нест. Ёрзода Саидҷаъфар бо кӯмаки шояд мураббӣ ва дигарон дар инҷо бисёр садо карданд ва муҳим ки беш аз моҳлат рақибро шикаст дод ва ба қисмати финале баромад. даъват карда мешавад дар вазни 87 кило ҷуфти навбатӣ Саиди Исломиддин Асламов аз шаҳри Душанбе бар муқобили Ҳасанҷон Исломов, паҳлавон аз вилояти Суғд.
اسلامов аз канори сурх, асанҷон исломов аз канори кабут барои ба даст овардани роҳхати қисмати финалии дуюм мубориза мебаранд. мубориза ҷо паҳлавони вилояти суғдам пурқувват аст, аммо паҳлавонони шаҳри душанбе низ дар гӯштини тарзи юнону румиям пурқувват шуданд. молом қайд кардем ки шаҳри истаравшан маконе буд ки паҳлавонони асили гӯштини юнону румиро тарбиё мекард. чи аз муроҷон тӯйчиев чандин чораҳоро ба майдони мусобиқоти байналмилалӣ баровардааст. ду имтиёз барои асламов. исломов бошад. дар давраи аввал ҳанӯз холе ба даст наовардааст. ҳоло талош ин навбат ҳам идома меёбад. вазни 87 кило як холи дигар 5-0 нишон дода шудааст. паҳлавони шаҳри душанбе рақибро гузаштааст. довар гӯштак накашида, оно гӯштиро идома медиҳанд. исламов чанд сонияи дигар бо рақиб гӯштид мегирад, баъдан кор ба даври дуюм меравад ба фикрам. бале ҳоло
давр дуюм. як имтиёзи дигар 6-0. شش بر 0. حساب را تغییر نبود است. یک خل ورزشکار شهر دوشنبه جمع میکند. 7 بر 0 می رود. برعکس اون می شود. یک خل برای پهلوان سعودی نشان میدهد. اکنون برای اسلامов لازم است که چون دست بالا شود 2 امتیاز به دست دارد. یک خل دیگر این حساب و فکرم 8 بر 1 بازی دوم می آمد. کم حساب های است که چنین جمع بست می شوند. 8 بر 1. بازگشت خالها به جانب پهلوان سعودی حسنجان اسلاموف می رود. آنها خالبازی می کنند میانی هم. یک خال به جانبیش، خال جانب دیگر. در انجام نبرد ثانیه های به شمار باقی مانده است و خالبازی جفت ادامه دارد. می کنم که وقت جمع شد و اسلاموف سعید اسلام شهر دوشنبه پهلوان دست بالا می شود. وزنی وزن می شود. اکنون مخلصان گشتین یونان و رومی می رویم وزن بالاتر، وزن 97 کیلو. دو جفت برای برآمدن به قسمت فینالی تلاش میکنند. جفتی اول الکی در میدان است
яке аз онҳо азизҷон зарипов аз канори сурх ва дигаре аҳмадзода сиёвуш аз канори кабут. мунтазир мешавад наврӯз маҳкамов бар муқобили бародари муроҷон тӯйчиев беҳроз тӯйчиев. аввалин имтиёз ҳолати туша ҳоло самти дигар вазн фарқият дорад. аз ин хотир азизҷон зарипов бо сиёвуш аҳмадзода ҳисоб 2-0 ба суди сиёвуш аҳмадзода. ҳоло сиёвуш аҳмадзода бо сабаби лад бардошта назди табиб аст ва азизҷон зарипов бошад дар майдон мунтазир аст. баъд аз ин набард наврӯз маҳкамов бо беҳрӯз тӯйчиев бародари муроҷон тӯйчиев ба майдон хоҳад баромад ки набарди хуб хоҳад шуд. ин мубориза қисматҳои ниманиҳоӣ аст. зин хотир ҳар касе ки ғолиб мешавад ба қисмати финалӣ меравад ва нафари бохт барои ҷои сеюм гӯштим хоҳад гирифт. сиёвуш кораш бад нест. рӯи панҷа мондан ман аст. کنون دو امتیاز برعکس حال برای азизҷон зарипов ҳадя шуд. ҳоло баръакси ҳол шуд. сиёвуш имтиёз ба даст овард, ҳисобро тағйир дод, 4-3 меравад. аммо касе ки аз ин ҷуфт ба қисмати финалӣ меравад муқобили тӯйчиев
تویچیف که با محکموف نوروز گوشتین میگیرد، اما فکر میکنم اینها برای جفت نوبتی ضعیفتر هستند. اکنون در دور دوم نیست حالا برعکسی حال شد. اینجا عزیز جان زریبوف پیش صفینه و همین طریق برده پیش از محالات بود. دوستان عزیز اکنون در اینجا از کنار سرخ نوروز محکموف در مقابل بهروز تویچیف برادری مراد جان تویچیف مبارزه میبرد. این نبرد برای برآمدن قسمت فینالی است. هر نفر که از اینجا غالب میبراید با عزیز جان زریپوف کشتی خواهد گرفت. عزیز جان زریپوف در مقابل سیاوش احمدزاده چند لحظه پیش به میدان برآمده بودند و ما شاهد شده بودیم که خب کشتی اونقدر رنگی نبود. خب حالا ببینید اکنون برای بهروز تویچیف شکست رقیب با فکرم اونقدر مشکلی ندارد. 8-0 و این برد کامل است. 8-0 بهروز تویچیف غالب برآمد و قسمت فینالی رفت.
دوستان عزیز اکنون مبارزه برای به دست آوردن نشانی برنجی وزن 72 کیلو پیشکش می‌گردد. چهار امتیاز برای پهلوان از کنار سرخ می شود و مبارزه برای دست آوردن نشان خیلی فعال است. اوچیلوف عنوان پهلوان ولایت سوخت از کنار سرخ که اینجا نسبت به رقیبی شهر دوشنبهش پیش سخت می‌باشد. اوچیلوف پهلوان تجربه دار است، در مسابقه های مختلف شرکت ورزیده است و بارها از تجربه آموخته‌اش برای جهانیان نشان داده است. از این خاطر فرق میکند. بسیار خوب اوچیلوف شیراز. ببینید در اینجا 4 امتیاز دیگر را. خوب این پیروزی اوچیلوف است. شیراز در اینجا توانست که به قسمت فینالی رود. این قسمت های فینالی بود که وزن 72 کیلو برای برآمدن قسمت های فینالی که باقی مانده بود از گلیم 2 به گلیم 1 زنانده شد. خب اکنون دعوت می شود در این وزن علیشیر روزیمتوف بر مقابل سوجان نوراحمد زاده قسمت های نیمه نهایی. جفته که میان همدیگر صحبت کرده می آیند. 72 کیلوی دیگر دو پهلوان شهر دوشنبه رزیمت و علیشیر از کنار سرخ اولمپیاد را برای سوجان نوراحمد زاده می‌دهد. از صحبت های راه و خنده کنی آنها معلوم بود که برای اگر هدیه میکنن پیروزی را.